هذه اللي هذا خفاف صافي je vais être rapide. واش عندنا كان واش مثلا il faut qu'on se concentre sur l'essentiel. Parce que كذا كل شويه كيكون هذا c'est des futilités, il faut pas qu'on s'envoie des corners à كيكينيا, c'est pas le but. Il faut pas qu'on se focalise sur sur des détails. إلا كانوا تاع le fond ذا شوت نزرى تاع كل le problème ديال السياسة خاطر ما بغاتش تبنوا ضخام. ما تبني مو تساعد للساس ولكن كيقارن نخدم فورماسيون نخدم لي جون نخدم ديجا مو تساعد لا باز مشى فضات الصدر قاغا خامي ومشي فضات خما القرمود نك مازال ميم با داغلي موبل مازال ميم با شي غار ندير لا دار شي غار ميم با الساس دونك الا زعما كنخدم راه لا كلمة مدام واحد الانترفونسيون معنا تاع الله il est temps que les supporters de la GSK radicalisent leur action pacifique, bien sûr, par rapport au CSA, à ce que on يديجاج incite à l'augmentation du capital. يمكن جو فيل دير كيل ديجاج on va utiliser le terme il a continué de نفضح voilà que je rejoins هنا même que l'intervention de كيك ديناميك de l'axe grina mais maintenant il faut qu'on se concentre sur l'essentiel le mal كيك دينا درا فيديو ديال le CSA le mal la GSK الوكيل التيتر الوكيل وكيل الصح دونك من ريزود من quand on va réussir à résoudre ce souci ce problème يقول انت لا GSK زاد لا GSK ما داتش الحو واحد قلت كان زعما كتركال ديال الماتش هير دو لاسبان ما يقارن لي جون الماتش اللي لاسبان كونتر فرنسا 18 ans 17 ans تكشم لي جوار لا فورماسيون كاس كال في 17 ans ليكيب ناسيونال دونك نكونوا نسارا دي جوار فريمون على ليت دي غران جوار ديال الجزائر ونسارا ان غران جوار اسكو 500 مليون يسارا ميم با مكان ليكيب ناسيونال دونك يفو كون اريت دونك كون نرجع لي بيبيتني دي سوريير كل ما الشريف وكون نرجع غادي يخدم بعد 2 ans 3 ans اتوهم مقت لي كلوب بروفيسيونيل حتى فرمك الفوتبول بروفيسيونيل ولا من اسبان ماشي صدرا اون لابس دو طون سلي جون مقلم في دوغان ممكن دوطر كلوب اللي خدمناك لا فورماسيون تري امبورطونت سا كوت موان شار الكلوب دوني كود ليسونسيال دونك فورا نكون اوليا نفوكاليزي يكون نمشي لا فورماسيون لو ستاد الا كنبويكوتي ما البويكوتي ديال الاستاد لا جي اس كي بويكوتي دونك يوضع البويكوتي اللي قادر نمسلاي ليسونسيال لا سينينيو هذا كسن السي اس اي كي سي اون فا ريوسير نكسل السي اس اي كي ميم دوطر كلوب يفون سا ريونير واكدين غير ميم سطيف وكنا زرنا في لافير كي ميم سطيف سي انا بروبليم كل السي اس اي لو سي اس اي سي le mal du football algérien je le dis je le répète c'est le mal du football algérien parce qu'une association lucrative elle a pas généré du profit donc ذاك لا l'erreur دونك ذاك il faut revoir les textes كيو هذه توكسل سي اس هذا حد يخدم لي كاتيجوري نظام لي سيكسيون نظام هذا يخدم جو سي با كاين لا بيسين ما واش هذا يخدم لو هوند يخدم لي سيكسيون نظام الشغليس مي المثوره سي لير دو بروفيسيوناليزم نخدم البروفيسيوناليزم الى نقم ديال البروفيسيوناليزم دونك ثورة يتمثل سميتو شغل وارث on n'a pas le temps de se prendre la tête. On n'a pas le temps de s'envoyer des corners. On a qui ماشي كي خصنيش. إلا كان ميعقل كان بوي أنا كيني ديك ما كيني ديك ما إلا كيدم قلب لا ميرواريني. باسكو قرار شرطينا بولغ يتمقول كان تارور ثنيك ما تارور كي توالي راه يتمقول كان بيرسون باسكو لا ريان في مي كيسكو تا في ديجا كشيني تفضل ديجا سنار ولو كان سوال ديجا ما سوال حلاوه ما لا ساكين سي لانترفونسيون تا كونفانكو 10 ou 15 supporters de la GSK déjà c'est un travail tu es pas obligé de sortir sur le terrain on n'est pas là pour critiquer وكي دي فيغارا الا كان تسمقول صافي دير ماك تنبلغ يتمقول تارور كان كيما شتي ولا تارور في سنه مين ديتش كاسكو تابورت ما دير هذاك كاين سي كوا تي solutions, c'est quoi tes propositions, c'est quoi ton projet, c'est quoi ta solution كاينين باش نكسل السي اس اي كاينين كاين الديتاي حتى كيهضر لا سوليسيون كاينين مو بيرسونيلمون مي كي تبغى تزرع كاينين ميم لا سوليسيون كاينين اسكو اون جو سوي اون اديكواسيون كيفاش اسكو نتمقول يتمقول الا كان نقول بزاف الا قال توجور نتمقول فهمت اون فا سو كونسونطري سور لي فيتيليتي وكي يخدم راه وكاين ديفي راه جو فو ونخدم راه ونبرني في راه في جاسكا ماشي قبيلي سمح فيه ما تشحش ماشي وين يهضر انت قبيلي هذا قبيلي الا وليت تمسلي انت قبيلي الا وليت تمسلي انت قبيلي نكون تمسلي انت قبيلي شي سيدني كان ماشي قبيلي تمسلي تمسلي تا فرنسي تمسلي تا انجليزي تمسلي تا عرب ميدان تمسلي تعرف جو ماكسيوز تمسلي تعرف تمسلي انجليزي تمسلي شنو ما هو يا ولد ميثام سلايتنا تقبيليت دونك لا جي اس كا تقبيليت سي نوتر ام دونك ماتونو il est temps de la protéger il est temps de maintenant de nous structurer et تيخرطا لي بلوكاج كاينين تيخرطا de sortir les bonnes volontés les personnes وكان سوا والو ولا زيد منا ما تبضاش راه مدن صافي دير تا كانيي تا ماركي ان بوان
Tu as marqué un point. Le CSA qui est bloqué, مثلا نقارن ديتاي je peux pas ما الا قد نخدم plus que ça الا قصيت نخدم هاد السبعه ما السبعه ما مثلا لو سي اس ا هو كيوكيد البلوكاج دو لا جي اس كا وكيد البلوكاج دو لا جي اس كا سورتو مثلا مالو نكرا ثوره ولو كان سوال. Il n'est pas obligé, chacun a ses obligations, chacun a ses engagements professionnels et personnels. Et مرات ثلاث مرات ورانا اكثر مرات نقيم عينو دي ماتان تشونجي ذاك مي دي ليشونج ذاك peut-être des échanges, ils sont 20 personnes, peut-être on va toucher 10 ou 15 personnes, peut-être ils vont te soutenir, même sur les réseaux sociaux. Actuellement, les réseaux sociaux, c'est un véhicule d'information. Parce que je كان خسر زيك شنو شاني نسن زيكو سمحت لي في التيرما كاينين شنو نخف كان خسر ما تورد تساوين يغلي ولا دون دي بلاطو تيلي هاد تساوين دي بيرسون qui sont en train de donner de mauvaises informations. Ils sont en train de mais كي يخدم من اثنين ربحان الغاشيه نكوني دونك ثورة الى قد نفهمي لي فري سيبورتور لي فري زامورو دو سو كلوب لي زونجو كي سون ديريير شورتا نكشف في السياسه كاين غيتمثلوا سنه راه يفريمن جو لو دي جو لو رابيت ايزون با دارجون وكان ساني يفريمن لا جي اس كا elle va se préparer على حسب كي الهضره كينسان هادشي كان بيتيتر على ليترونجي تبريباري الكوب دافريك ودون قارنا راه مثلا تكري خلف الاول وزميران وحال الفا لان ثورا ميلو في لعبه لا جي اس كا لا كوب دافريك هذا هو داف لي زيكسكوز نغاودي هاد ماشي اللي فينا الكيلي بلوك مي ماشي اللي فينا لي بلوز انتيليجون كو il veut pas intervenir parce que نتنيا وكان دي انترفوني ماشي اللي في ملال ils vont sauter sur l'occasion ماشي اللي فينا اللي خبركين باش نروح على رونا ماشي اللي فينا اللي خدمنا كيكين actuellement il y a rien d'officiel. Même les joueurs qui ont l'entraîneur, les recrutés qui ont les juges d'horaire, personne n'a signé un contrat. Personne n'a signé. Tout ce que c'est là une affaire en justice entre deux directions. Tant que le jugement différera, il n'y a personne qui peut utiliser le nom de la société, le nom de cacher la GSK. Il y a personne qui certes, il fera de l'expulsion, mais l'affaire est en justice. Actuellement, à preuve du contraire, M. Chérif Mellal est innocent. Mais Chérif Mellal est innocent. Donc, là, unissons nos efforts sur l'essentiel, pas sur les personnes. Il a قاعد نقارن كينا فيف ملال ماشي فيف ملال فيف شغل نخدم اللي يخدم ملال يخدم ملال en 3 ans il peut avoir un titre il a vice-champion d'Algérie et vice-champion de 3 finales كلابي وتبوتيد سنه خسرت دونك ايش تفهم il peut des joueurs qui ont la formation مو قلت لي كلوب بروفيسيونيل مثلا مو قلت لي اسبانيا ليون 17 ans un joueur de 18 ans qui monte à l'équipe nationale d'Espagne. À toi de la formation, qu'est-ce qu'elle fait? Donc, nous connaissons, parce que tu as donné une information dernièrement avec Morad, les espoirs, les U21, les libérés. Donc, comme ça, bien. الحاج يسان l'équipe première الحمد لله 5 6 jours فانا tu vois. Donc, il a concentré مثلا باش كي نوفا من حضره لا جيسكا parce que l'on دينير leur projet c'est quoi parce qu'on donne un projet professionnel le projet j'assume ce que je vais dire il y en a un mais il a manifesté mais il a par exemple va pas unir nos efforts انا نخبش كان نقادو منها نحملك لا جيسكا كذا منها وكذا فغانا خون ديتين لا جيسكا فغانا تشيدي une liquidation يمثل liquidation c'est le CSA qui va la récupérer ça récupérer le CSA normal liquidation des textes de loi mais la قاتني ندير الصفه ولا لي ستاتيو غنمشي خدم انا مشي كرايناش نمشي لو كلوب بروفيسيونيل غتشرو في زمن توصل لي صار تيكنينيا غنمشي تشد لنا الكليه غنمشي خدم منها في لي بيرو ديك موراير بحال داكينيا راك سانكسيوني t'as beaucoup de sanctions mais là pas je me dis qu'il y a des bilans nous faciliter le choix ils ont fait du tout et du n'importe quoi donc là focalisons sur l'essentiel donc moi personnellement en tant que supporter j'exige 3 choses avec l'annulation et même les autres clubs, il faut faire propager l'information à l'article de loi qui autorise le CSA, une association dans la gestion du club professionnel. Je demande une deuxième chose, l'augmentation du capital. La demande la reconversion de dette à le capital social. La troisième, faire appel aux investisseurs à Dorhem. Et bien, je vais vraiment la GSK. مثلا فاش نكونسونطري ثوره ما لا تتفرم صحاب الكاشيره كاين صحاب المركز كاين صحاب
daltonais qui en a juste d'oreilles qui eh ben vous avez que vos yeux pour pleurer à ce moment où 300 milliards au bout d'un an 2 ans هذا déjà même sur une année 2 ans انا توضم ثلاث توثنا الكل هذا كونت ديتي لا جي اس كا هذاك توثنا لي زارشيف ومن بعد الناس جوري دو دونك ثوري كيف الحال هاك نتاك دي انفورماسيون et je termine avec ça je termine avec ça unissons-nous efforts maintenant تخرج les corners تخرج les critiques مقول كان l'essentiel مقول qu'est-ce que tu peux apporter peut-être l'intervention avec nous peut-être j'ai touché 10-15 personnes peut-être ils avaient avant une mauvaise image par rapport à la gestion par rapport à l'image peut-être mon intervention les vidéos que j'ai faites dans ce sens peut-être j'ai touché peut-être une 200 parce que j'ai vu plus de 1000 personnes je sais bien il y a plus de 500 personnes qui ont compris les choses يفرحوا ولا ما والي دير لي لايف تمشي لنا الغاشيون البيلون لو كونت دو ريزولتا تمشي لنا تمشي لنا تفهم لوغمونطاسيون دو كابيتال الغاشي ثورا ماشي زيد قرنا كان ثورا فرحه ديجا يمكن مو بيرسونيلمون جو سوي كونتون دون لو سونس كي جي ايدي et j'ai donné des informations qui étaient utiles pour les supporters la GSK. يفهم تمثال يفهم الشوا لم يشدون ذني l'avantage ذني ربحوا ولكن on est désintéressé on ماشي عندنا ثورا قلع ديال الغربه j'ai aucun intérêt ديال نادي تمور كاين حتى ما في elle est en train de se construire في l'étranger سي غاش مك نادي تمور ماشي غترسي سي قارن سالي زانتيري j'ai aucun intérêt دينا aucun intérêt قلي ديال الغربه مورد عن كيف لا aucun intérêt مثلا هاكو كذا اللي قدشن باسكو حملنا لا جي اس كا غادي لا جي اس كا دونك ثورا مثلا l'information est très importante donc le combat ماشي sur le terrain même le combat sur les réseaux sociaux اولي وارده سمح لي مثلا مراد ما يلقاش غلطه سمحت انا غايت مثلا ما يلقاش يكون صغلط l'information est très importante je vous demande à chercher à comprendre les choses et de les analyser par vous-même pour faire un jugement et arrêter d'écouter les chaînes Nzligo سمحت لي encore pour le terme qui sont en train de donner ils sont en train de faire de la désinformation. Et je vous invite par l'occasion, j'ai fait d'autres vidéos dans ce sens, je vous invite à les voir et j'espère vous allez comprendre et que SSK وستقرمرون زرار. أولي واردة جاكم دي تلوث. فن مرتي كم واحد